علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ساقی وداݨی عرض کریندا پیاں۔ اے جیڑھا محبوب اٹھیا ودے دا، جیڑھا لنگا سݙویندے، سمجھی؟ محبوب خان، میں تیݙے نال مخاطب ہاں، ٹھیک ہے؟ توں ہی ساݙے کیتے موچی، لوکیں کیتے سردار ہوسیں، جیڑھے ٹکر پیٹا نال لئی ودے، ٹھیک ہے؟ ساݙے کیتے ہی موچی۔ بقایا اے دھاڑ پٹاڑ تے اے ٻی ڳالھ، او ٻی ڳالھ، توں اپݨے آپ کوں مومن سݙویندیں۔ کیا لوکیں کوں 1000، 500 ݙے کے ویڈیو بݨیندیں، اے دھی بھیݨ لوکیں دے دھیریں بھیݨیں۔ کیا کہیں کوں کوئی مجبوری ہے، کہیں کوں کوئی مجبوری ہے۔ بقایا میں تیکوں جدی پشتی ڄاݨداں، کیا ٹکے دا ہک موچی میں توں، موچی مموری دا، کیا ڄاݨداں۔ بقایا میݙا جیڑھا تیں کھنو کرݨے کر گھنی۔ دبئی دی میں لوکیشن ہی تیکوں بھیڄینداں۔ توں اپݨے آپ کوں سردار سݙیندیں، اوئے جتوا کیتا سردار ہیں توں۔ اور تیکوں ہک ہفتے دے وچ کارنامہ وی اساں ݙیسوں۔ لوکیں دے جیڑھے توں ماء بھیݨیں دے ویڈیو بݨا کے ہک ہک ہزار ݙے کے ݙیندا کھڑیں نا اپلوڈ، ولا توں آہدیں میں مومن ہاں، میں علی کوں منݨ والا ہاں۔ توں صرف ریاکاری کریندا ودیں، اے دلے گیری بند کر۔ توں اپݨے آپ کوں سردار سݙیندیں۔ میکوں اے سمجھ کینی کہ بھئی دیرے دے سردار آواز نہیں اٹھیندے پئے تیݙے واسطے۔ توں ہک ٹکے دا موچی تھی کے توں اے جیہے کم کریندا ودیں۔ کیا وݙے وݙے مگر مچھ پئن۔ توں تے کل دا موچی تھی کے سردار، اے ٻا، او ٻا، لوہے پاڑ۔ اور جیڑھا گارڈ توں اپݨے نال رکھی ودیں طالب، توں ہوندے کولوں پچھ گھنی اساں کون ہیں۔ بھئی الف کولوں یے تک ڄاݨدے اساں۔ اور اے جیڑھے لوکیں دے ماء بھیݨیں دے ویڈیو وغیرہ اے کتنی، اے 24 گھنٹے دے وچ ڈیلیٹ ہوݨے چاہیدے۔ اور نہ تے تیݙے گھر دے وچ اے جیہے ویڈیو بݨسن، نہ بݨن تے ساکوں نہ جوان نہ آکھیں توں۔ بقایا وݙے وݙے جوان کیا پرون تھی ڳئے۔ توں ڈھڈ تݨی ودیں، وال ݙو رکھی ودیں، کندورا چئی ودیں۔ اوئے بوتھی دا تیں جیہے کئی ٹٹو ہن پرون تھی ڳئے۔ خدا دی قسم ہے، ہک برسٹ دا مار ہی کائنی میں۔ اور میں کلمہ بھر کے پیا آہداں، ٹھیک ہے؟ تیݙا او حشر تھیسی نا، توں یاد رکھیسیں۔ بقایا تیں جیڑھا کھنو کرݨے، میݙا کر طالب، جیڑھا تیݙا سانڈھو ہے، میکوں چنڳی طرح ڄاݨدے، سمجھی؟ بقایا انسان بݨ ونڄ، انسانیں والے کم کر۔ پورے دیرے کوں بلیک میل کیتی ودیں، ݙو چار ٹکر پیٹا رلئی ودیں۔ میں سردار تے میں سردار، او بندہ ہے جینکوں سردار اپݨے دلوں کوئی سݙے۔ سردار او بندہ ہوندے کیندی ماء بھیݨ دی عزت رکھیندے۔ توں تے او دلہ ہیں، 500، 1000 ݙے کے لوکیں دے ماء بھیݨیں دے ویڈیو اتے بھیڄیندا کھڑیں۔ توں ولا مومن اپݨے آپ کوں سݙیندیں، تیݙا اساں ایں واسطے شرم کیتی، چپ کیتی ودے ہاسے بھئی مومن ہے۔ بقایا توں ہیویں ٹکے دا موچی سردار، جیڑھے امجد لشاری خان تیݙے کٹھے ودے کیا؟ اوندے کولوں پچھی اے کون ہن؟ بقایا او ہی پتہ نہیں کیڑھی مجبوری نال ودے، لیکن او تیݙے نال رہ کے اپݨی عزت گھٹیندا ودے۔ بقایا تیں میݙا جیڑھا کھنو کرݨے، ساقی وݙاݨی میݙا ناں ہے، شاکر ٹاؤن ہے ٻیٹھاں۔ سمجھی؟ اے ہی وی ویڈیو اگر ڈیلیٹ نہ تھئے، تیݙا میں او حشر کریساں نا، توں یاد رکھیسیں۔ او ٻئے ہن جنہیں کوں آہدا میں ملتان ایئرپورٹ تے لہندا پیاں، 332 ہے گاݙی نمبر دا، او ٻئے ہن، سمجھی؟ بقایا میں پرون کر سٹیساں۔ جتو ہی ہے، جتو توں۔